السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إن الذين آمنوا وعملوا الصالحات وأخبتوا إلى ربهم أولئك أصحاب الجنة هم فيها خالدون۔ مثل الفريقين كالأعمى والأصم والبصير والسميع هل يستويان مثلا أفلا تذكرون۔ ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ میر ءُ مڑاداریں بچ ءُ ماہکانیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ إن الذين آمنوا وعملوا الصالحات۔ گڑا آ کساں کہ آخرت ءِ بابت ءَ انکار کرتت، آیانی بابت ءَ ما شما دیست کہ لا جرم أنهم في الآخرة هم الأخسرون۔ آخرت ءَ گڑا چہ ہر کس ءَ گیشتر تاوان ءُ نقصان چست کنوک ہمے مردماں۔ بلے ادا ہما کس کہ ایمان ءِ واہند اتنت ءُ ایمان ءَ آیانا نیکیں کار پرمات۔ إن الذين آمنوا وعملوا الصالحات، ہما کساں کہ اللہ ءِ فرمان ءُ حکمانا باور کرت ءُ ہما حکمانی سبب ءَ آیاں نیکیں کار کرت۔ وتی عبادت، مالی عبادت، جانی عبادت، نیکیں کار، صلہ رحمی ءُ ہرچ کارے کہ خیریں کاراں دنیا ءِ تہا کرتنتش پہ ایمان ءِ بنیاد ءِ سرا۔ وأخبتوا إلى ربهم، ءُ وتی رب ءِ دربارا عاجزی کنوک بوتنت ءُ وتی رب، اے تمام کارش پہ خدا ءِ خاطرا کرتنت، پہ اللہ ءِ خاطرا کرتنت۔ أولئك أصحاب الجنة۔ اودا آ بوتاں في الآخرة هم الأخسرون، ادا اے بوتاں أولئك، اے بوتاں أصحاب الجنة، جنت ءِ واہند۔ ءُ پدا آ جہنم ءِ تہا بوتاں أخسرون، دائمی خسارہ ءُ نقصان واہند، اے بوتاں هم فيها خالدون۔ جنت ءُ اللہ ءِ رحمتانی تہا دائم الابد الآباد جاہ منند۔ ہنچیں زندگی کہ بنگیج بوت، پدا آسر ءُ انجامی نیست۔ موت شت، زندگی اہت ہمیشہ۔ نو اے دو جماعت بوتنت، دو گل ءُ گروہ بوتنت، منوک، نہ منوک۔ اشانی مثال ءَ بچار۔ مثل الفریقین، اے دوئیں گل ءُ گروہ ءُ جماعتانی مثال ءُ مانند چی انت؟ كالأعمى والأصم والبصير والسميع۔ کور ءُ کر، چمپچ ءُ اشکنوک۔ مثال دوئینانی۔ آ کہ منوکاں، باور کنوکاں، ہما باورانی سرا عمل کنوکاں، آیانی مثال چو ہما کسیگاں کہ چمی پچاں، نیک ءُ بدا گندی، حق ءُ باطلا گندی، شر ءُ گندگا گندی۔ گوشی پچاں، اللہ ءِ کبریائی ءِ توارا اشکنت۔ اللہ اکبر، اللہ اکبر، آرا ژنژلینی۔ حی علی الصلاۃ، آرا چو چابکی ءِ پیما پشت ءِ دراجی ءَ لگیت ءُ دمان ءَ وترا حی علی الفلاح ءِ جاگہ ءَ با، ءُ حی علی الفلاح ءِ جاگہ اللہ ءِ لوگیں، اللہ ءِ دربارا سجدہ کنگیں۔ دیستے، اشکتے، ءُ دومی مثال ہما کسے کہ آئی گورا نہ حی علی الصلاۃ ءَ فائدہ ای ہست ءُ نہ اللہ اکبر آرا سرینی، گڑا آئی مثال چو ہما مردم ءِ پیما انت کہ کوری۔ پدا کوری ءِ ہمراہی ءَ کرے، چیزے نہ گندی کہ آئی طرف ءَ برو، چیزے نہ اشکنت کہ آرا قبول بکن۔ گڑا فرمان کہ هل يستويان مثلا؟ چے زانا پہ مثال و مانند و پہ نف و نقص دوئینانی معنی یکے۔ کسے کہ اللہ اکبر، اللہ اکبر ءِ دیما وتا جہل کرت و تچانا وترا پہ اللہ ءِ بندگی ءَ برتی، و کسے کہ اے ہبرانا مان نیاو برابر؟ ظاہر ہے کہ اناں۔ کسے اشکت و قبول کرت و کسے کہ وتا پہ کری جت، چونیں کہ آ ہم نہ اشکت۔ نہ، دلے گوش کر، دلے چم کوراں۔ وقتی کہ دلانی گوش و چماں گندگ و اشکنگ یلہ دات، گڑا آ ابدی ازلی کر و کورے کہ چہ اللہ ءِ ہر پیمیں گنج و رحمت و نعمتاں بے بہر بیت۔ افلا تذکرون، پنت نہ زورت شما؟ اے تمام عبرتی خبر۔ پنت پہ تو او انسان، تو یک سفرے ءَ روگا ئے۔ اے خبر تو بزان کہ وقتی تو اے دنیا ءِ تہا وتی گام ایر کرتگن، چہ ہمودا تئی راہ بنگیج بوتا۔ تو روان ئے دیما پہ ہما منزل ءَ کہ آئی انجام و عاقبت چہ اے دنیا ءِ زندگی ءَ دست ءِ چنڈگ و درآیگ و عالم برزخ ءِ تہا ایر کپگ۔ آخری منزل آخرت و قیامت۔ پدا اے تمامیں پنت و نصیحت و منوک و نہ منوک و اشانی اے حال و بود و قصہ ءَ رند سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءِ دور و زمانہ پدا دیما آرگ کہ بچار اے خبر چہ ہما دورا شروع بنت۔ اے گپ در اصل کوہنیں گپ و اے انسان ہمے یکیں عادتانی واہند انت ہر دور و زمانگا۔ منوکا منتا، نہ منوکا نہ منتا۔ ہر کس ءَ وتی مزانا رتا، ہر کس ءَ وتی نتیجہ آنا گپتا۔ منوکانا چے رستا، نہ منوکانا چے رستا۔ انگت ہم اللہ ءِ فیصلہ و نظام و قانون ہمیش انت۔ حتی کہ مروچی ہم ہمیش انت۔ آؤکیں قرنان و دہراں اگر انسان زندہ پش کپت و ہمے زمین ءِ سرا آباد بو، تہ ہما وقت ہم اللہ ءِ نظام و قانون ہمیش انت۔ ولقد ارسلنا نوحا الی قومہ۔ من اللہ گوں حق و حقیقت ءَ نوح وتی قوم ءِ گورا دیم the, وتی قاصد گوں نوح علیہ السلام، ہما اللہ ءِ رسول و پیغمبر کہ باقاعدہ ہنچیں دوریا پہ بنی نوع انسان اولی قاصد و رسول بوت کہ آ دورا انسان پہ شرک و کفرانی گورا روگا ات۔ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام اللہ ءِ رسول و قاصد بوت و وتی قوم ءِ طرف ءَ شت۔ تو اللہ ءِ قاصد ءَ وتی قوم ءَ را گوشت کہ انی لکم نذیر مبین، او منی قوم، من شمارا ڈاہ دیوک اوں، ترسینوک اوں، ہنچینے کہ اے سرظاہریں خبر و حقیقت انت کہ من شمارا آئینی بابت ءَ گوشاں۔ اے پیمیں گپ و حقیقت نہ کہ اشان وجود نی، من چہ وتا انچو تراشان گوشاں تو بلے شما ترسے۔ اے پیم نہ۔ اے ڈاہ و مصیبتانی بابت کہ من شمارا حبر کنان و گوشاں، اے بوگ آیاں، بوگیاں، اے تباہی، اے بربادی، اے ویرانی پہ شما پیداگا، اگر اے شرک و کفری وتی عقیدہ و اعمالانی سرا شمے وقت روچ بگوزنت و برکنت۔ منی گپ اش انت کہ الا تعبدوا الا اللہ، اللہ علاوہ دگہ کسی بندگی مہ کنیت۔ مرچی فرصت ہمدا آسر۔